بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ قال المؤلف رحمہ اللہ: باب ما جاء فی الكذب علی اللہ او علی رسولہ۔ تو اللہ ءِ فضل و کرم ءَ انشاءاللہ ما وتی کتاب، کتاب الکبائر ءِ ہمے باب ءَ رستگیں کہ اللہ ءِ سرا اور اللہ ءِ رسول ءِ سرا دروگ بندگ اور آئی ءِ گناہ۔ تو اے درس پیسرا جامعہ غزیبیہ کہ بیتگا، ہنی لہتے مسئلہ ءِ وجہ ءَ نی ما ہمے درس ءَ آن لائن کن انشاءاللہ۔ اور ہر روچ ہم یعنی دوشنبے بیتیں۔ پیسرا سے شنبے بیتا، نی دوشنبے انشاءاللہ ما وتی چینا درسا جاری کنیں اور ہمے ٹیمبا مدام بیتیں انشاءاللہ، اللہ ءِ توفیقا۔ مرچی ما ہمے بابتا وانیں کہ اللہ ءِ سرا دروگ بندگ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا دروگ بندگ۔ اے چچکے بلاہیں گناہے اور اے گناہ کبیرہ اے، بلکہ مستریں گناہ کبیرہ چہ یکے۔ پرچی کہ اللہ ءِ سرا دروگ بندگ اور اللہ ءِ رسول ءِ سرا دروگ بندگ، اے اصل اشیں کہ پرچی کہ اللہ و اللہ ءِ رسول طرفا کہ چیزے تو نسبت کو، بزاں تو شریعت کو، تو دین کو، تو احکام بیان با، اللہ و اللہ ءِ رسول آ احکام بیان کناں، شریعت بیان کناں اور حکم دینت، مکن کننت، حلال و حرام، اے درو اللہ و اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستیں۔ وقتی کہ تو چیزے ناما کرے ہماہانی، مانا اشیں کہ تو اے چیزاں گوشگا ئے، یا اللہ ءِ حکم ایں، یا اللہ مکن کتا، یا اے حلال کتا، یا اے حرام ایں، یا اے حکم اے ڈولا ایں، اللہ چو گوشی، رسول چو گوشی۔ تو اے کہ استیں پہ دروگ، اللہ و اللہ ءِ رسول سرا دروگ بندگ، اے بلاہیں جرمے، اے سکے بلاہیں جرمے۔ اور اے جرم شی مہلوک کاں، اور اے کہ استیں خاصتاً اے جرم ءَ دیندار طبقہ گیشتر کاں۔ ہما کہ وتا دیندار گوشاں، پرچی کہ وقتی دیندار گوشاں، مانا اش کہ دین ءَ گوشاں تو دین ءَ عمل کناں، دین ءَ بیان کناں۔ تو ہر چیزے کہ آ اللہ و اللہ ءِ رسول ءَ نگوشتگ، وسرا دیندار بگوشی کہ اے عمل اللہ ءِ رسول ءِ، اے اللہ ءِ عمل ایں، اللہ ءَ گوشتا یا اللہ حکم داتا، ما اے ڈولا کنگا یا اے اللہ ءِ رسول ءِ سنت ایں، یا اے فرض ایں، یا اے واجب ایں۔ پرچہ آ ہرچ نیکی وت کاں، ہمے سمجھی کہ اللہ و اللہ ءِ رسول ءَ گوشتا یا کہ دگران گوشتگوں، اور حقیقت ءَ چو نہ ایں۔ آئی کرا چشیں ہچ دلیل نیست ایں کہ اللہ و اللہ ءِ رسول ءَ چو گوشتا۔ اشی مانا ہمیش کہ آ دروگ بندگ ایں اللہ و اللہ ءِ رسول ءِ سرا۔ نوں ما ادا وانیں قرآن مجید ءِ آیات سک بازاں۔ ادا امام صاحب ءَ صرف دو آیات ذکر کتا۔ اللہ جل جلالہ فرمائنے سورہ عنکبوت ءَ، ومن اظلم ممن افترى علی اللہ کذبا۔ ومن اظلم، آ مردماں چہ ظالم تریں مردم کئیں؟ ہما کہ افترا کاں، دروگ بندیت اللہ ءِ سرا، یعنی دروگ، ہما کہ ودگڑیت چہ وتی نیمگا اللہ ءِ سرا دروگ۔ تو اشی مانا اشیں کہ ادا یعنی جست بہ مانا نفی ایں، یعنی لا اظلم، یعنی چیا چہ مستریں ظالم نیست۔ ہما کہ اللہ ءِ سرا اور اللہ ءِ رسول ءِ سرا، دین ءِ سرا، شریعت ءِ سرا، اے درو پدا اللہ ءِ نیمگا رواں، آ دروگ بندیت۔ تو مانا اشیں کہ سکیں بلاہیں ظالمے، مستریں ظالمے۔ و چدا چہ معلوم بی کہ اے سکیں بلاہیں گناہے کہ اللہ تعالی آئیا ظلم قرار دیگا، بلکہ مستریں ظلم اللہ تعالی آئیا قرار دیگا۔ تو ہمے پیما اللہ جل جلالہ دیم آیات ارشاد فرمائنی، سورہ زمر ءَ، ویوم القیامة تری الذین کذبوا علی اللہ وجوہہم مسودہ۔ قیامت ءِ روچا ہما مردماں گندے شما، اور اے نبی صلی اللہ علیہ وسلم، کذبوا علی اللہ، اللہ ءِ سرا دروگ بستگ، اللہ ءِ سرا دروگ بستگ۔ وجوہہم مسودہ، آنی دیم اچے بنت سیاہ، دیم آنی سیاہ بنت۔ اے آہانی سزا ایں۔ اور پدا دیما جہنم آس ذکرا کنت کہ آہانی آخری جاگہ دوزہ ایں۔ تو ادا ہوں اللہ تعالی ہمے چیزا فرمانی، قیامت روچا ہما تو گندے کذبوا علی اللہ، اللہ سرا دروگش بستگ۔ اللہ سرا دروگ بندگ آ ہمشیں۔ آئی مثال ہمشے کہ تو گوشے اے حلالیں۔ مثلاً تو حرامیں چیزا بگوشے حلالیں، اور تو وقتی کہ آئی حلال کنے، معنی اشی اللہ گوشتا یا اللہ رسول گوشتا یا دین گوشتا، درو اللہ سرا رواں۔ تو اے یک بلاہیں دروگے کہ تو اللہ سرا بندگے۔ اور تئی کرا ہچ دلیل نہیں، ہچ ثبوت نہیں کہ اے حلالیں۔ یک چیزے حرامیں نہ تو حلال بکنے، یا حلالیں نہ حرام بکنے۔ یا چیزے حلالیں تو آئی بگوشے کہ اے حرام ایں۔ حرام معنی حرام حلال کنگ اللہ کارے۔ تو وقتی کہ گوشے حرام ایں حلال ایں، معنی اشیں تو گوشے اللہ گوشتا یا دین گوشتا، شریعت گوشتا۔ تو وقتی کہ حلالیں نہ حرام کنے، لازم تئی کرا اللہ و اللہ رسول گپ بباں۔ اگاں گپ نیستاں اور تو زانے ہوں نیستاں اور تو اشی بندگائے، اے دروگے تو اللہ، اللہ رسول سرا بندے۔ تو اے دروگاں چہ مستریں دروگ یکے شرک ایں، یکے ہمے دروگ ایں کہ اللہ چک ہا، یا کہ ہنچیں دروگ بندگ اللہ سرا، اللہ ذات سرا، اللہ صفاتانی سرا کہ اللہ چشنت، اللہ چشنت، اور حالانکہ اللہ نگوشتہ تو چہ وت نیمگا گوشگائے۔ یا کہ نبوت دعویٰ کنگ، تو گوشے منا اللہ نیمگا چہ گپ کہتے، منا وحی کہتے، منا فرشتہ کہتے، منا اللہ گوشتہ۔ اے درو، اے دروگاں اور اللہ سرا اشاں مردم بندیت۔ اور اے سکیں بلاہیں ظلم خطرناکیں کہ انسان زندگی آخرت درو تباہ باں۔ دیما حدیث صحیح ہے۔ انس رضی اللہ تعالی عنہ گوشی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، واجہ در رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، ان کذبا علی لیس ککذب علی غیری۔ منی سرا دروگ بندگ دگہ مردمے سرا دروگ بندگ وڑا نہیں۔ یعنی یکے دروگ بندے یک مردمے سرا، اشی گناہ، گناہ کبیرہ ایں۔ دگہ یکے دروگ بندی مستریں مردمے سرا، دگہ یکے دروگ بندی مات پتے ناما کن، دگہ یکے دروگ بندی ہر یک درستیں درجات، دگہ یکے دروگ بندی تو عالمے ناما کن، دگہ یکے از دروگ بندی اللہ رسول ناما کن۔ تو اے دروگ اور عام مردم دروگ کہ تو آئی سرا بندے، اللہ نبی فرمائیں کہ اے برابر نہ، یعنی سکیں بلاہیں مستریں جرمے۔ دیما واجہ فرمائیں، آئی سزا آ چی انت، چی مستحق بی؟ من کذب علی متعمدا، ہر کسا منی سرا دروگ بست، قصداً، قصداً یعنی پہ زانت، فلیتبوأ مقعده من النار، آ گڑا وتی جاگہا دوزہ آس بکن۔ آئی سرا دوزہ آس واجب بیت۔ ہر کس کہ دروگ بندی اللہ رسول سرا، اللہ سرا، متعمداً، قصداً زانت۔ قصداً معنی ہمشیں کہ مسئلہ اشیں کہ چیزے تو زانے کہ اللہ، اللہ رسول نگوشتا، اللہ دین نگوشتا، تو ہنگا گوشے اللہ گوشتا۔ تو زانے کہ اے حدیث، اے موضوع اور یک وت گڑینے ثابت نہیں۔ تو چیز زانے و پدا ہم تو گوشے کہ اللہ، اللہ رسول یا دینا چو گوشتا۔ اے درست توکا کاینتے۔ تو اے قصداً دروگ بندگ ہمشیں۔ شرک، یا تو گوشے اللہ چک ہستیں، چونکہ مثال من دا، یا اللہ چو گوشی اے چیز فرض کتا، اور تو قصداً اے چیزا کنے، زانے ہوں، تو اے دروگی اللہ و اللہ رسول سرا۔ تو واجہ فرمائے ہر کس چو بکا، آ کہ استیں دوزہ آسا وتی جاگہ بکا۔ دیما صحیح مسلم حدیث ہیں، سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، من حدث عنی بحدیث یری انہ کذب، ہر کسا اے حدیث بیان کو منی سرا، منی ناما، اور گوشتے کہ اللہ رسول گوشتا مثلاً، یا اللہ رسول کتگ، یری انہ کذب، اور آ زانتے کہ اے حدیث نہیں، دروگے، اے حدیث نہیں، ثابت نہیں، و نبی صلی اللہ علیہ وسلم چے، فهو احد الكذابین، آ چہ دروگ بنداں یک دروگ بندے مزنیں۔ یک چیزے کہ تو زانے کہ اللہ رسول نہ گوشتا، زانے کہ حدیث من گڑتے، و زانے کہ اے عمل اللہ رسول نہ کتا، تو زانے ہوں۔ چہ بازیں مسلمان ہنی ما بازیں عمل کنے، ما بازیں زانے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم نہ کتا، ما گوشیں ہنگا سنت مثلاً، یا ما گوشیں ہنگا واجہ کتا، یا ما گوشیں واجہ حدیث ہیں۔ مثلاً، اے گپ کہ رمضان ء ہر کس خوشخبری ء داں اولی سرا مردم، آ کہ استے چو چو آئی ء انچو اللہ تعالی وشی داں یا جنت ء روتیں یا دوزہ چہ بچی، اللہ رسول ء چو گوشتا۔ تو اے ساپیں دروگے اور اے دروگ شنگے۔ نو ہر کس کہ زانتے کہ اے دروگے اور آئی گپ سر بیت، پدا ہم شنگ کن، بزاں اللہ سرا دروگ بندے، اللہ رسول سرا دروگ بندگائیں وغیرہ وغیرہ، مثال چشیں باز ہیں۔ تو اے کہ استیں دروگے کہ اللہ رسول سرا بندے، تو اگر تو زانے کہ اے ثابتیں گپے نہ اور پدا ہم گوشے چشیں۔ آیات قرآن ء ای معنی تو زانے کہ معنی چو نہ ایں، مراد صحیح معنی اشی اشیں۔ اور پدا ہوں تو گوشے کہ اشی معنی اشیں و اے اللہ چو گوشگائیں، معنی اشیں کہ اللہ سرا دروگ بندگائیں، اللہ رسول سرا دروگ بندگائیں۔ چہ موسا مردم کہ استے اے چیزا باز پرہیز لوٹی۔ دیم باب آہوں ہمیں معنی ہیں، باب ما جاء فی القول علی اللہ بلا علم۔ اے باب موضوع میں دیمترے آ ہمشیں کہ ہر کس اللہ سرا گپ کن بے علما، بے علما۔ پیسری باب چیا؟ آ ہمشیں کہ دروگ بندیت۔ زاں قصدن کہ اے نیستاں، اللہ نوشتا، رسول نوشتا، پدا ہم گوشی کہ اللہ و اللہ رسول گوشتا۔ اے یکے ہمشیں۔ دگہ یکے ہمشیں کہ بعضی مردم ہنچیں ہستاں، گوشی ما نزانیں وجہ۔ ما نزانیں، پدا گوشی کہ اللہ گوشتا۔ ما نزانیں، بلے اللہ رسول گوشتا۔ ما ہنچو کہ ہستیں، یعنی بے علم، بے علم تو اللہ و اللہ رسول سرا گپ جت نہ کنے۔ ترا اجازت نیستیں۔ ہاں، تو دگہ یک مردمے سرا، کس سرا بے علم گپ مجا مردم، بل دگہ یکے ترا گپے آئی علم نبی، تو آئی طرفا نسبت کنے، اے کسانیں گپے۔ بلے یک ہمشی کہ ترا علم نیست و تو ہنگا گوشے کہ اللہ رسول و اللہ چو گوشتا، یعنی تو جاہلی ہے۔ علم نہیں معنی شک تو جاہلی ہے۔ تو اے ہوں گناہی اور اے ہوں گناہ کبیرہ، اے ہوں مزنیں گناہی۔ پرچی کہ نو ادا بعضی مردم ہمیں دلیل کی وجہ ما اے چیزا پکا ہیں کہ ما شما پکا اللہ سر دروگ نہ بندیں، اللہ سر دروگ نہ۔ بلے وقتی کہ ترا علم ہم نیستیں، ترا گشگی نہیں۔ ترا اجازت نیستیں کہ تو بگوشے کہ اللہ چو گوشتا، رسول چو گوشتا، اور ترا علم نہیں۔ اور ہر کس زان کہ منا علم ہا یا نیست۔ ہما یک ہچبر نہ ونتا، نہ زانت، قرآن ء لفظانی وانگا نہ زانت، نشتہ فتوا داں، مانا اشیں کہ بے، یا وترا زان کہ منا علم نہیں۔ پدا ہم گوشی اللہ و اللہ رسول گوشتا۔ ای بے زانگ و جاہلیں کہ استیں، نازانتیا اللہ و اللہ رسول سرا گپ کنگ ہم جائز نہیں اور ای گناہ عظیمیں۔ اللہ تعالی فرمائنی قرآن مجید ءَ، قل انما حرم ربی الفواحش ما ظهر منها وما بطن والاثم والبغي بغیر الحق۔ داں دیما اللہ تعالی شو ان تقولوا علی اللہ ما لا تعلمون۔ سورہ اعراف آیات 33 نمبر۔ تو ادا اللہ تعالی پنچ چیز بیان کن کہ حرام اور اے صاف ظاہر حرام، لفظ حرام اللہ گوشتا۔ قل انما حرم، حرام کتگ۔ اے لفظ حرام داتکا۔ ناروا، ناجائز، حرام۔ ربی الفواحش، منی ربا فواحش، فواحش ہما سلیں کہ آئی سلی ہر کساں کہ سلیں گناہی۔ مثلاً زنا ہیں، فاحشہ ہیں وغیرہ وغیرہ۔ تو اے فواحش چمو است اشاں گوشاں۔ یعنی آئی سلی پہ ہر کسا واضح ہیں، ظاہر ہیں۔ چہ یہ سلی ہست، ہر کس زان، بلے دیگہ یک سلی ہست گنتریں۔ یا سلی گناہے۔ دگہ یک سلی یا ہمیں سلی ہمیں گناہا تو مسیتا بکن۔ اے مستریں، اے فواحش۔ اور ہمیں پیما دگہ یک گناہ ہستے تو بیت اللہ بکن، اے مستریں۔ سمجھے نا؟ گناہ درو گناہ درجات، بلے اے مستریں، یعنی فحش توکا پدا روتے، یعنی ہمے ڈولا کہ آئی سلی درست چہ گنتر صاف ظاہر واد ہے۔ تو اللہ تعالی چشیں گناہ اے حرام کتگا، اے حرام کتگا۔ ما ظهر منها ما بطن، ہما کہ ظاہر بند یا کہ چیرکانی بند، یعنی ہما کہ تو ظاہرا کنے مردمانی دیما یا کہ آئی ایوکیا کنے چیرکانی۔ یا معنی ہمشی، یا معنی ہمشی کہ ہما کہ تو آئیا گوں وتی ظاہر آیانی دست پادانی ذریعہ کنے، اور دگہ یکے وما بطن، یکے ہمائیں کہ دلا کنے۔ تو اے اللہ تعالی حرام کتا۔ دومی اللہ تعالی شی والاثم، اور گناہ اللہ حرام کتا۔ گناہ یعنی معصیت، کہ اللہ چیزی مکن کتا، حرام کتا، تو آئیا کنے، ایش گناہ۔ اے اللہ مکن کتگیں چیزاں، اے حرام، ہرچی کہ ہستے اے اللہ حرام کتگ۔ اللہ معصیت، اللہ نافرمانی۔ والبغی، اور ہمے پیما بغی گوشاں دگر سرا ظلم، دگر سرا زوراکی، دگر سرا زیادہی۔ چاہے زیادہی تو زبان سرا کنے، زبان سرا زیادہی ہمشے کہ یک چیزے یک نہ گوشتگ و نہ کتگی تو شے کتگی، تو شے شے چو گوشتا، شے کتا چو، یا کہ آئیا تو دست سرا، آئی سرا زیادہی کنے، آئی جنے، یا زبان سرا آئی زا دیے، یا کہ آئی مال سرا آئی تجاوز کن، ظلم کنے، اے ہر قسم ظلم اللہ تعالی حرام کتا۔ اور ہمے پیما شرک دیما اللہ تعالی گوشی۔ اور پہ ہمے آخری اے آیات آخری گوشی، وان تقولوا علی اللہ ما لا تعلمون۔ اور اے ہوں اللہ حرام کتا کہ شما اللہ سرا ہما چیزا کہ نزانت بگوشے کہ اللہ گوشتا۔ یک چیز تو نزانت ترا اجازت نیست کہ تو بگوشے اللہ گوشتا یا تو بگوشے رسول گوشتا۔ ترا ہچ ڈولا اجازت نیست۔ تو اللہ و اللہ رسول سرا نامہ بکن۔ اور اے پیسرا کستریں گناہ، پدا مستریں، پدا مستریں، پدا شرک، پدا آخری آئی ذکر کو۔ تو علماء گوشن اے درستیں گناہانی چہ بن ہمشیں۔ پرچہ اگن تو شرک کنے، آ کہ شرک کن، آ کہ رو قبراں سجدہ کن، آ گوشی کہ اللہ گوشتا۔ آ گوشی اللہ راضی بی، اللہ وش بی، مرا اللہ کرا برم۔ اور اے اللہ نہ گوشتگا۔ اے ہمے اللہ سرا تو نامہ کنگائے۔ شرک کو اشتوکا گون انگو، بدعت ہوں گون انگو۔ یک بدعتی تو کنے، چاہے عقیدہ ہے، چاہے عمل ہے، تو نماز وستریں جوڑ کنے، یعنی رجب ہے، رجب اولی ہفتگا ہر کسا 10 رکعت وانت یا 20 رکعت وانت، شپ پاسا یا اے دعا وانت کہ استیں، آیا انچو انچو ثواب رسی، عمرہ وغیرہ۔ تو کہ استیں اے عمل ہے، اور اے عمل تو کنے اے بدعت ہے۔ اور اے وقت اے عمل کنے تو اللہ طرفا، یعنی ہما کارا نسبت کنگائے کہ اللہ نہ گوشتگ۔ تو ہمے ڈولا، یعنی درستیں اے گناہ درو ہمشتوکا کاینت انگو۔ تو اے جائز نہیں کہ ما بگوشیں کہ اللہ و اللہ رسول گوشتا اور مارا آ چیز علم نیست۔ دیما ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ گوشی، من علمه الله علما فليعلمه الناس۔ اے بلاہیں گپے کہ ہر کسا اللہ علم داتا، آئے مردماں باید سکاری نے بگوشی گوں۔ یعنی کہ ایر کن وتی کرا ہمے علما، علم زکات ہمشیں کہ مردم بدنتے، آئیا خرچ بکن، آئیا مردماں سوج بکن، نصیحت بکن، حقا بگوشی گوں۔ اور دیما فرمائنی، وإياه أن يقول ما لا علم له به فيكون من المتكلفين۔ اور ہما چیزے کہ علم نیستیں، گڑا آئیا تو مگوش۔ یعنی چیزے ترا مسئلہ جست بی، اور ترا ایش بارہ علم نہیں۔ علم یعنی، علم چہ مراد یعنی قرآن سنت ہے۔ ترا قرآن دلیل چے نزانے، حدیث چے دلیل نزانے، یا ہما کہ علم ہے کہ آ حجت اجماع چیزے نزانے کہ استیں، اور تو گوشے کہ ہو اے ڈولیں، اے ڈولیں، اے جائزیں، ناجائزیں، حلالیں، حرامیں۔ تو آئی علم کہ ترا نہیں، آئی تو ہچ مگوش، ترا اجازت نیست کہ تو بگوشے اللہ و اللہ رسول سر۔ گڑا تو متکلفین بے، ہمائیں کہ آ تکلف کن پہ زوری، یعنی گپ جناں۔ ویمرق من الدین، اور دینا گڑا در کائے۔ یعنی مزنیں اے گناہے، بلاہیں گناہے۔ دیما حدیث صحیح مسلم ہے، صحیح بخاری ہے اور صحیح مسلم ہے، دوئینانی حدیث ہیں۔ واجہ عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، ان اللہ لا يقبض العلم انتزاعا ينتزعه من قلوب الرجال۔ اللہ تعالی علم آیا نبارت چہ مردمانی دلا۔ مردمانی دلا یعنی کئی دلا؟ یعنی عالمانی۔ علم کئی دلا؟ ہم عالمہ۔ یعنی عالمانی دلا اللہ تعالی علما پچ نہ گپت اور اللہ تعالی آیا نبارت۔ معنی اے نہیں کہ مثلاً یا عالم زندگیں اور اچانک آئی علم اللہ تعالی آئی پچ بگیپت، قرآن وانگ مزانت، سنت علم آئی برو، دین علم آئی دلا چہ بروتے۔ چو نہیں، اللہ تعالی علم چو نبا، بلکہ تو چدا معلوم ہے کہ علم جاگہ آ دل ہے، قلوب ہے۔ یعنی مردم دلا کہ وقت حفظ کا، ایشی اوشاں علم۔ آ کہ یاد نہ ہیں، آ علم اعتبار نہ بی۔ تو علم دلا نہ بی۔ تو ادا دیما فرمانی، ولكن يقبض العلم بموت العلماء۔ علم اللہ تعالی چون با؟ اور یہ قیامت نشانی۔ علم چطور رو؟ بموت العلماء۔ علماء کہ وفات با، اللہ تعالی آہاں موت داں۔ حتى إذا لم يبق عالم اتخذ الناس رؤوسا جهالا۔ وقتی عالم روت، علم رو۔ بلے تری مکتبہ مزنیں ایریں، کتاب بازاں ایراں، بلے وقتی عالم شو، علم شو۔ تو ایوکا کتاب وانگا مردم عالم نبی۔ باز غلطی کن، خطا کن، نہ سمجھت، نہ زانت۔ لازم علم چہ علماء سکگ بی، چدا معلوم بیت۔ ادا علم چہ علماء سکگ بی۔ وقتی کہ علماء کہ رو، عالم روانی، علم ہوں شوگو۔ علم ہم روت گو۔ وقتی کہ علم رو، گڑا لم يبق عالم۔ عالم کہ پشت نہ کپی، آ علاقہ توکا کہ وفات بی، یا آ ملک توکا عالم نہ بیت، اتخذ الناس رؤوسا جهالا۔ مردم گڑا نی کجا رواں؟ جاہلان نیمگا۔ لازم مردمانی مسائل ہستاں۔ درو مسائل زندگی کاینت۔ تو وقتی کہ مسائل کایاں، لازم آ نی علماء و نیستاں۔ نو ہما کم علم مردمانی نیمگا رواں، جاہل مردمانی نیمگا۔ فسئلوا، آ جست کناں، فأفتوا بغير علم۔ یہ حدیث دا چمو واسطہ آورتا۔ فأفتوا بغير علم۔ تو بے علما آ گوشنت۔ بے علما فتوا دیاں۔ بے علما گوشاں ہو، اے جائز ہیں، اے ناجائز ہیں، اے حرام ہیں، اے حرام نہیں، وغیرہ۔ تو بے علم معنی شے کہ آہاں کہ علم نہیں، گڑا خاموش بی۔ اے کہ علم نہیں، آئی واسطہ جائز نہیں کہ آ فتوا بداں۔ آئی علم نہیں، آئی واسطہ جائز نہیں کہ آ بگوشی کہ شریعت چش گوشی۔ آئی کہ علم نہیں، آ چو مگوشی کہ اے حکم، اے عبادت چشیں۔ پرچہ کہ اللہ سر دروگ بیت، اللہ رسول سر دروگ بیت۔ وقتی کہ علم نہیں، فأفتوا بغير علم، یعنی بے علما مردم ہچ مگوشی اللہ و اللہ رسول سر۔ جی، فضلوا وأضلوا۔ اشی نقص ہمشیں کہ آ وت ہم گمراہ بی۔ ہر وقت کہ جاہل مردم فتوا دیگا شروع بکاں، آ وتا حقیقتا گمراہ کنگا ہیں۔ پرچے کہ آ مردم نی وقتی کہ تو سوال جواب دیے، نہ زانے ترا علم نہیں، دگری جست کن پدا جواب دے سے، یعنی تو وترا ہما مقام عالم جاگہ رسینگا ہے۔ تو حالانکہ تو آئی اہل نہ ہے، حالانکہ ترا آئی چے نیست ہیں، اہلیت نیست ہیں۔ نو مردم تئی کرا کایاں، جست کناں، و تو معروف بے، تو مشہور بے، تو رؤوس بے، تو مستر بے۔ اور پدا اشی چہ ہمشے کہ لازم تو گپ جنے بے علما، وتا ہوں گمراہ کنے و دگراں ہوں گمراہ کنے۔ تو چہ حدیث معلوم بی کہ بے علما اللہ سرا و اللہ رسول سرا ہچ گوشگی نہیں۔ ترا اللہ گپ سرا ترا یقین اتک کہ اللہ گوشتا، آیات قرآن ہستے، سنت نبی صلی اللہ علیہ وسلم، صحیح حدیثانی ترا ہستے، آیا کہ ہستے بگوش۔ آئی ترا علم ہا، بلے آئی ترا علم نے، گڑا خاموش بی بی۔ تو ادا امام صاحب آئی باب بستہ کہ اللہ و اللہ رسول سرا بے علما گوشگ ای جائز نہیں، اور ای بلاہیں ظلم ہے، اور ای بلاہیں گناہ ہے۔ پرچے کہ بعضے مردم ہمیں چیز گوشی، شو وجہ ما جٹیں جاہل ہیں، بلے ای حرام ہے، ای حلال ہے، چو نہ ہے۔ تو وقت کہ جٹ جاہل ہے، ترا اجازت نہیں، تو بوش حلال ہے، حرام ہے۔ تو بس کن، تو ہچ مگوش، گو عالمہ جست کن۔ تو ہمیں ڈولا ہما احادیث پشتا گوست باب کہ ہما حدیث یا تو زانے کہ ای دروگی، تو زانے کہ ای منگڑتی اور پدا آئی بیان کنے، ای ناجائز۔ ہمیں پیما اشتوکا آ ہم مردم کہت گوں، ہما کہ آ پکا نزان کہ حدیث صحیح ہے۔ چہ بازیں مردم ہنی ہستن میڈیا توکا شنگ کناں ہمے حدیث ءَ۔ شو جو ما نزانے مارا میں انچو اتکا حدیث۔ وقتی کہ تو نزانے، پکا نہ ہے، ترا شنگ کنگ جائز نہ ہے۔ پرچے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، کفى بالمرء كذبا ان يحدث بكل ما سمع۔ اے نہ کہ تو شو بس انچو ما اشکتا من گردن آزاد ہے۔ نہ، اے چو عام مسئلہ نہ ہے، ایشی تو اللہ و اللہ رسول طرف نسبت کنے۔ چموسا ترا اے اجازت نیستے کہ تو ایشی شنگ بکن۔ پکا بتے تو عالم جست کو کہ حدیث ہیں اور یہ حدیث واقعی ہستیں، صحیح ہے، نی گڑا تو اے شنگ بکن۔ بل تو پکا نہ ہے، ہرچ گپ یاد اور اود لکھتا کہ اللہ رسول گوشتا، اللہ رسول فرمایا یا قال رسول صلی اللہ علیہ وسلم وغیرہ، تو اے شنگ کنے، اے تی واسطے جائز نہ کہ تو اے شنگ بکن۔ کفى بالمرء كذبا، اے دروگے، ان يحدث، کہ حدیث بیان میں، بكل ما سمع، یعنی ہرچی اشکتگے، ہرچی اشکتگے آئی شنگ کنگ، اے صحیح نہ۔ الا ہمایا کہ تو پکا یقین بے کہ اے صحیح ہے اور ترا معلوم بے کہ اے صحیح بخاری حدیث ہیں، صحیح مسلم حدیث ہیں، یا ہما کتاباں کہ معتمدیں کتاباں، تو آئی بیان کن تو اے حدیث ابو داؤد است مثلاً، یا کہ تو عالم جست کن تو اے عالم اے حدیث صحیح گوشتا، گوشت کہ صحیح ما جست کتا، نی شنگ کنے۔ چوشیا وگرنہ شنگ کنگ جائز نہ ہے۔ آ گپ کہ تو پکا نہ ہے اللہ و اللہ رسول سرا، یہ قسم دروگی بھی۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔ السلام علیکم۔